بس. مان ڇا توکي ٻڌايان ها؟ تون چئين ٿو ته گهر ۾ سڀ ڪجهه پيو آ. هي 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 ڇا آهي مون کي ٻڌاء. هي هي ٻه مهينا اٽو هلندو آ. هي ڏس ڪل ٻن مهينن جو اٽو پيو آ جيڪو ٻه مهينا هلندو. جمن جنڊائي جي اٽي جو جواب ڏنو مون کي ته مان ڇا ڪيان؟ موئي جيڪو جانڊهه سميت گڏهه گم ٿئي اٽي جي لپ لاء ٿو جواب ڏي. ڀاڄائي، جمن جانڊرائي اسان کان 15 هزار اٽي جا لهڻي ٿو، اڃا ڪيتري اوڌر ڪنداسين؟ سگهڙ قادن صحيح ٿو چئي. اڳئين ڀيري نڀاڳي کان اٽو گهريم ته بندوق کڻي پويان پيو ۽ مان پوئين پيرين وٺي ڀڳس. مئا پوء پوئين پير ڇو ڀڳي؟ اڳ نه ئي ڀڄي ها نه. چري جيڪڏهن بندوق هڻي ها مان مري وڃان ها پوء ته ٺيڪ آ، جيڪڏهن بچي وڃان ها ته ڪهڙي ڪم جو هجان ها. وتان ميلن ۾ ميوزڪ تي ڊانس ڪندو ڪانٽا لڳا او لڳا. ادا بس بس ماڻهو نه کلا. مئا منهنجو ته نڪ ئي وڍرائي ڇڏيو اٿئي. پوء مان توکي سڏيندس سگهڙ بي نڪي. بي نڪي ڇو؟ تون جو چئين ٿي ته منهنجو نڪ وڍائي ڇڏيو اٿئي. ڀاڄائي بس ڪيو بس ڪيو هاڻي مان توهان کي اهو پلان ٿو ٻڌايان جنهن مان اسان لکين رپيا ڪمائينداسين به ۽ پيٽ ڀري ماني به کائينداسين. ادا ڏي خبر ڪهڙو ڌنڌو سوچيو اٿئي؟ نه ادا، جمن جانڊرائي جا اسان ڏي 15 هزار رپيا آهن. اسان اهڙو ڪم ڪنداسين جو هو لک رپيا ڀريندو. لک رپيو ڀريندو؟ ادا قادن، ڪرڻو ڇا پوندو؟ واهه جي ڳالهه ٻڌائي اٿئي. جيڪو ڊرامو اسان ڪنداسين، جمن جذبات ۾ اچي بندوق ضرور هلائيندو. ۽ ان کان پوء جيڪو ڪم ٿيندو لک رپيا ضرور ڀرندو. ڪيئن سگهڙ؟ ادا قادن اهڙي ته ڪم جي ڳالهه ڪئي آ جو مجبور ٿي مون کي توهان ٻنهين جو ساٿ ڏيڻو پوندو. رڳو رات ٿيڻ ڏي، اهڙو ٿا ڪم کي کڻون جو وڃي ٿيندا ست خير. واهه پٽڙي واهه. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.